کي پاڻي ڏيارائين ها نه. بابا نه هن پاڻي بابا اڄ وارو آ پنهنجو. جي. ها سائين. اچا. ها اڄ وارو آ ڀرائينداسون. چيو سمي هن کي مينگهواڙ پاڻ هاري. هن چيو ڀئي نه. ها بابا هلو هلو هلو. حاضر حاضر بابا حاضر. هلو بابا. السلام عليڪم زميندار. بابا بسم الله. سائين اهو گهوڙو واري ڇورن سائين تباهي ڪري ڇڏي آهي رڳو گاهه ٿا کڻن چوري. اڇا. ها يا ته اردان کڻي آيا آهيون هاري کي تنگ ڪيو اٿن ڏاڍو. بابا لي بچي جي گهر ۾ پاڻ کي شڪايت ڏني آهي پاڻ ري هاري اڃا ته تان عمل ئي ڪونه ڪيو آهي. بس گهرائي وٺو هن کي گهرائي وٺو گهرائي وٺو. چپڙ به هنيا اٿم هن مان. ها بابا. گهرائي وٺو بابا به ڳالهه ڪندم. بابا هي خرچ ٿئي ڀل پار ۾ بابا هلو هلو حاضر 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 بابا حاضر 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 هلو بابا هلو سائين هلو هلو هلو. نه نه شڪايت ڪانه ملندي اڳتي ٻچا هل پايا سمجهائي ڇڏنداسين. ڊوڙائي ڊوڙائي ڪٽيو اٿم مان. بابا جي پاڻ ڀڄي واري زمين تي اٿئي. ها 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 اي ابو کان ايندو هو جيڪي پهرين پهرين اهو ساڳي ها ها ساڳي پاڻ ڇوڪري جي نالي سان توهان ڪئي ها. بلڪل بلڪل دادا دادا پوڙهي جي نالي سان دادا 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 ها گهڻو ڪراچي هتي ايندو ڪونه ڀلي رات آهي ته اچو پيا سائين وڏيرا گهٽ نه نه بلڪل چڪر هڻندا اچو ڪڏهن مهيني مان بابا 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 جي وڏن جي ملڪيت آ سنڀالڻو سائين وڏي ڳالهه بلڪل سائين پنهنجي جاگير آهن پنهنجي جاگير بلڪل بلڪل ابا ڏاڏن جون سائين جاگير بلڪل ئي جاگير خانداني آهن بابا اچن به توهان به خانداني آهن ڪمدار آهيو بلڪل بلڪل. ڪمدار هي آ پنهنجو ڌيان ڪندو آ. بابا هي ڇوڪرو جيڪو آ پنهنجو ڌيان ڪري ٿو روز ڪڻڪ وڻڪ لتاڙيو ني پاڻ هاري جي شڪايت ڏاڍي پاڻ جيئن وڻي سزا ڏيوس بابا نه. بابا ڏي خبر تون اها ڏاڍيون کينسون پيو ڪرين پاڙي پتيارن جون دانهون روز تنهنجون شڪايتون پيو اچن ڇا جي ڪري پيو اچن. بابل سائين مان ڪونه ٿو ڌيان ڪيان. باقي ڪير پيو ڪري بابا. ٻيو ڪو هوندو. سائين مال جلي منهنجا هاري ڪمدار ته به تنهنجي مٿان شاهد ٻيو هتي آهي ڪهڙو. بابا صاحب ڪڏهن ڪڏهن ٿو اچي. توهان جي سنائي ڀيل لڳي پئي آ. هن جوئي جا مالڪ آهن بابا. ائين ڪئبي ته خدا کي مڃيو. مولوي هاڻ آئيندي نه ڪندو اڄ ڇڏي جوس. نه بابا تون ته ڏس نه هاڻ خبر ٿي منهنجي ٻڌي ڇڏ. جي ٻيهر زيان ٿيو ته آئون ٽپڙ کڻائي ڇڏندوسانء. بابل سائين هاڻ ڪونه ٿيندو تان جو. شير خان منهنجو نالو آهي شير خان. جي بابل سائين ها تان جو نالو آهي اسان کي. ٻڌل اٿئي نه؟ جي سائين. هل بس ڦٽ. بابا مولوي جو نالو ٻڌو اٿئي. آئيندي ڪندي ته تو ڪٽي ڪري ڇڏي ٿي بابا. آئيندي هل بابا ڇڏيوس. بس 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 بس. ڪڏهن به ڪم پئي نه هي پنهنجو ڊرائيور اٿئي. سائين بس اهو. فون جو نمبر بمبر هلي مان گهڻو رهندو آهيان ڪراچي. حاضر بابا. ها ۽ مشن مشن کا ٻڌي اٿو هتي تير ميرن لاء. ڪوشش ڪيون ٿا بابا. ها ها. هاري کي ويهار ڀاء هاري ويهو ٻچا ويهو ويهو هلو بنگلي تي ويهه ويهه. ويهو هلو بنگلي تي هلو ڀاء بنگلي تي هلو هلو. سائين هاڻ آئون ٻني کي سنڀاليندس. الله ڪندو سڀاڻي ملائي. ڀلا ٻه ٽي رپيا اٿو ته ڏئي ڇڏيو. حاضر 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 بابا حاضر حاضر. مهرباني ڪئي بابا. اڳ ۾ ڳالهه ڪيو نه بابا توهان مون کي ٻڌائيندا ڪيو هاڻ ته ايمرجنسي پيا ٻڌايو. ڪمدار کي اڄ بابا اڄ. سائين هن ۾ ڪم ٿي ويندو هي ته منهنجي پورت آ. ٺيڪ آ ڪوشش ڪيون ٿا. مينگل کي چوان پيو. ها سائين. چئي ٿو ڪٽي ٿو ڏيانس 20,000 جو. مهرباني ٺيڪ آهي نه. سائين مهرباني. ها ته اچو بنگلي تي. ٻيڙا پار ٻيڙا پار بابا ٻيڙا پار. ۽ هاري نارين جي جن شڪايت هجي ته مون کي ٻڌاء. ٺيڪ ٺيڪ آهي سائين وڙهجو نه هاري ٻچا. بابا مهرباني مهرباني ٺيڪ آهي. الله خير ڪندو. خير خير مهرباني. خط آئي وئي آهي. خط نڪري ويو بابا زميندار کان 5 رپيا به چڱا هاڻ بابا. چڱو مهرباني الله الله.